السلام عليكم جماعة الخير إن شاء الله هذا لو ميساج يلقاكم بخير نتوما وفاميلتكم وحبابكم وصحابكم وإن شاء الله ما خصكم والو وتكونوا مريحين والله يعطيكم الصحة والهنا إن شاء الله. ديجا بغيت ندير هذا التسجيل باش نشكركم على قاع التفاعلات تاعكم مع لا فيديو. فرانشمون ça fait plaisir. C'est l'une de mes premières vidéos والحمد لله اللي شفنا بزاف صوالح بوزيتيف وهذا يشجعني بزاف باش نزيد شويه على حساب لي رياكسيون تاع الناس. Parce que c'est une psychologie pour une psychologie, une thérapie pour nous les Algériens et moi-même باش واحد يفرغ قلبه وتاني يشوف بوزيتيف وكي نشوفوا الناس كيما اللي ردوا franchement il y a de quoi être vraiment positif parce que كاين الناس اللي عندهم الرغبة يبنوا مش يهدموا. Donc malheureusement في الدنيا تشعلوا التيلي الناس يهضروا on va jamais parler des avions qui atterrissent, on va juste parler des avions qui font des accidents. On va parler des accidents de voitures, on va pas parler des voitures اللي وصلوا للدار بلا ما يديروا حتى مشكل. Donc لقيت روحي ندير لا ميم شوز سيتادير في لي كومونتير نرد على الناس ماشي اللي ما يشاطرونيش الراي باسكو كاين ناس اللي ما يشاطرونيش الراي اي جي ابريسيي وحطيت لايك و سيتادير ما عندهم صح ما عندي صح سيتادير لا فيريتي سي لا بوتي تاع لو ديالوج وغادي نعطيكم quelques exemples parce que c'est intéressant comme approche. Donc اللي رديت عليهم سي بلوس لي بيرسون نيجاتيف ينجم يكون واحد يشاطر الراي معايا بصح دايها من طريقه تعصبيه ما نشاطرهش الراي ميم لا رانا في لو ميم كون اي باغيمون لي ils sont contre mais de manière destructive, c'est-à-dire ما يعطينيش alternative وراهي كريتيكي. دونك حاجه الاولى اللي كنت باغي نديرها سي نوجه تحياتي والشكر الخالص على لي كونتريبيوشن ان تيرم دو كومونتير كونستركتيف تاع وسمحوا لي لا نغلط في لي نون تاع احمد كانون خليفه، جوني سميث، بني مانو، الجيريان، موموس جزائري، محمود بوحجيلة، جمال بالعيد، سليمة مدني، M&M، شانوار، سارة تيتاح، عبد القادر خروبي. دونك تالي ظهروا عالي كما يقولوا. وتاني il y avait un commentaire très intéressant تاع Libre Opinion. Libre Opinion en fait نشاطرها الراي. C'est-à-dire ناس خرجوا في الحراك وكاين اللي مازال ils sont insatisfaits بصح ils se reconnaissent plus في الحراك هذا جديد اللي دخلوا فيه اللي خاطيهم الحراك c'est-à-dire دخلوا فيه ركبوا الموجة. Donc franchement respect libre opinion et j'espère que تقعد معنا تقعد تفاعل معنا parce que ça apportera encore plus de richesse في الهضره تاعنا في les échanges تاعنا. Donc Dob SG on respecte ton choix. ما فهمتش si c'est non au vote ou là on vote non mais peu importe ton choix ça se respecte كل واحد حر كما يقولوا. Donc pour continuer le moteur بغيت غير نقول لك باللي احنا on soutient aucun parti, enfin moi personnellement je ne soutiens aucun parti, mon seul parti c'est l'Algérie. Donc كي تهضر لي للFLN RND وهاد الصوالح خاطيني. Donc نهضر على فكرة ما نشجع aucun parti, نشجع la stabilité في البلاد. Par contre est-ce que le consorce تاعك c'est-à-dire etc parce que est-ce que دخل فيها الفيس و FFS و هاد الصوالح ولا غير c'est-à-dire c'est ciblé parce que j'ai tendance à me méfier كي نسمع كلمة الأحرار malheureusement الله غالب.
Euh, Maurice Audin, Tani, Jamaat al-Ahrar, je respecte Raek, mais y a pas, vous proposez pas d'alternative. Toujours Hadik el-Madani Amshi Askaria, ou Yitnaha Ouga, les chansons. La dernière fois, la chanson t'a Yitnaha Ouga, c'est-à-dire effectivement Yitnaha Ouga, et d'ailleurs ça venait de l'extérieur, mais ça venait officiellement de l'extérieur, c'était fait l'Irak. L'Irak, vraiment où les Américains même alors moi personnellement je pense pas que Derouha Alania, Derouha ils savaient exactement ce qu'ils étaient en train de faire, mais il y avait deux possibilités. والناس اللي كانوا ما باغينش الشر ماغيش نقول باغيين الخير للعراق مي ما باغينش الشر للعراق قال لك il faut construire autour d'institutions existantes في العراق, c'est-à-dire la question se posait est-ce que يليكيدوهم كاع ويبدوا حاجه جديده ولا اسكي يغارد لي زونسيان كادر تاع صدام باسكو هما بغاو يطيحوا صدام ويبنوا عليهم. دونك مع اللي بغاو يزربعوها اي لي زانتيري كانوا باينين سيتي لو بترول الايراكيان قال لك لا نبنوا يتنحاو كاع وهذيك يتنحاو كاع شوفوا العراق وين راح. دونك خموا مليح l'impact de ce que vous dites. C'est-à-dire خموا مليح شرح موراها plutôt que نعاودوا. ça واحد اللي est convaincu وينجم يقول لي فهمني شيء مدنيه ماشي عسكريه mais de manière vraiment technique. C'est-à-dire ماشي يقول لي الشعب هو اللي السلطه للشعب. هذه c'est des discours populistes. Comment traduire ça في la réalité quotidienne يا جماعه. Donc هذا هو السؤال اللي نجاوبوا له. Donc en attendant خلونا ما نلهوش بشكل هذا وخلونا نلقوا des alternatives كيفاش نطلعوا بلادنا peu importe شكون اللي يحكم باسكو مع اخرتها سي شيء لمصلحتنا en tant que citoyen. كاع الناس على بالها باللي فرنسا والانجلترا كي راحوا من l'Afrique et le Moyen-Orient ils ont laissé des bombes à retardement partout. C'est un fait. C'est un fait. هادي واحد ما يغطيش الشمس بالغربال. Donc, qu'est-ce qui est le plus intelligent? Le plus intelligent, est-ce que c'est combattre et essayer de déminer au risque d'exploser ou là être conscient des bombes اللي حطوهم لنا ونورو باللي حنا on est plus fort que ces bombes et on va construire autour de ça en sécurisant tout ce qu'il y a autour. Les bombes, c'est des bombes ethniques, c'est des bombes religieuses, ça dépend des pays, mais on est au-dessus de ça. L'idée qui doit nous fédérer, c'est on est des Algériens, on est des Algériens. Soit là, كل واحد عنده les convictions تاعه بصح في l'espace public on est des Algériens. هذه هي الفكرة اللي توحد كاع الجزائريين. اللي ما يحسش روحه جزائري هذا الميساج مشي ليه. سمحوا لي جماعة. La غالب, je peux pas faire plus simple que ça. C'est-à-dire ça c'est pour les Algériens. ما قلتش même pas les Algériens musulmans ولا حاجة. قلت les Algériens. Les Algériens. اللي يحس روحه Algérien. Donc je vais pas plus loin que ça. Donc جماعة merci beaucoup. بغيت نوجه juste un message Salim. Donc Salim خويا, merci beaucoup pour ça m'a peu importe le message اللي تحطه مرحبا به. بصح خليك شويه كونستركتيف. غادي غير نقرا لكم الميساج اللي خلاه لي. يا اخي عقون يا اخي عرفت تهدر ومن بعد بغا يقول من بعد جو بونس اعمل فيديو ولا اكتب واش تحب تقول وقراه. دونك خويا je prends ton commentaire ما نديش de manière négative بصح انا c'est pas mon métier. هذه ماشي خدمه تاعي. دونك انا هدرت ماشي ندير enregistrement ونراضي الناس ما رانيش نحاوس نكون بوبولير. راني نحاوس نتبادل مع دي زالجيريان كيفي نهضر بقلبي ما نديرش 50 مليار انغيسترمون اللي تخرج من قلبي هذيك هي سي لو بروميير جي اللي يروح هذا هو. باسكو كون باغي نكون c'est-à-dire si j'ai envie de faire de ratisser large
عادي باينه ندير لكم مقدمه كيما هادوك تاع حي الله الاحرار، و ان بلوس ندخل فيها ازول فلاون. هادي ازول فلاون سي لونغ هيستوار. دونك انا ماشي قبايلي ها. au jour d'aujourd'hui par respect vis-à-vis de خوتنا القبائل اللي يحسوا روحهم جزائريين كيفهم كيفنا et c'est la plupart des قبائل، par respect vis-à-vis d'eux ما نخرجهاش، ما نقولش ازول فلاون. قلتها درك ما نقولهاش. علاش؟ ما عنديش مشكل مع ازول فلاون، بصح الناس راهم داينها فونت كوميرس درك، راهم داينها فونت كوميرس باش يرادوهم. وانا مادام رانا في هاد لا سيتوياسيون ما نلعبش بلي سونتيمون تاع الناس. دونك سي فريمون الناس راهي تلعب بالناس، دونك ما تطيحوش في هذا الفخ. دونك انا ديت لو بوين تاعك خويا سليم. باغ كونطخ كي تكتب لي جوست ابخي ما كاش انتخابات مع العصابات، دستور العصابات ماشي دستور الشعب، يتنحاو كاع، وبعد ذلك نديرو دستور الشعب، دستور يبيع البلاد الخارج ويطحن الشعب، الاستقلال. راك سير بلي انت كتبتها هادي؟ زعما راك سير؟ زعما كي تكون في اون بوزيسيون دو كريتيكي او موان انوف شويه اخويا، باسكو على بالك باين لي راني نهضر مع زيطوط، نقولها لك ديريكت من الاخر. دونك اي ان بو دو بيرسوناليتي وناقشني على لي بوين. ما كاش مشكل، انا سي با مون ميتيي، ما كاش مشكل. c'est-à-dire c'est les premières vidéos وراني نهضر معاكم سانسيرمون، مش راني رابح في ليستوار، رابح ما خاسر، راني رابح المعرفه اللي درتها مع الناس اللي que ce soit on est d'accord ou on n'est pas d'accord mais il y a le respect qui est toujours بيناتنا. تعلم تهدر باسلوب، تعلم تهدر بتربيه صاحبي. هذه سي لو بيابا. نتوما راكم تهضروا على الديمقراطيه وما تعرفش ميم با تهدر مع واحد اللي ما يشاطركش الراي، صديق اللي ماشي داكور معاك تعايره وتخوناه وترد عقون. ما تحشمش يا صاحبي، ما تحشمش. هذا هو البروبليم تاعنا في الجزائر، هذا هو البروبليم. اي اوروزمون كي نشوف لي زوت كومونتير ما شاء الله كاع ils sont conscients, on est conscient. La plupart, on est conscient des enjeux, on est conscient de la situation et on est conscient de ce qu'il faut faire. Mais quel kholnash. Il est nabnou, on a assez perdu de temps à comment dire يتهرس مؤامرة، يتهرس une alternative، يتهرس. Il faut maintenant penser à soi. C'est-à-dire il faut commencer à construire يا جماعة، construire. Donc كيما قلت لكم أنا je vais essayer de passer plus de temps à parler de choses qu'on peut faire et bien entendu نرد على الناس كي تكون حاجة وين نشوف باللي هذه راهي تأثر سلبيا على وجهات النظر وراهي تغلط في الناس. Donc voilà جماعة، encore merci pour les interactions. ومازال نسالكم quelques enregistrements par rapport à le comment booster l'économie algérienne. وسمحوا لي les deux premiers enregistrements درتهم accessibles aux enfants. ما كنتش عارف باللي quand on met que c'est accessible aux enfants les commentaires sont désactivés, donc j'ai réactivé en fait les commentaires. نجموا تكومونتوا على رواحكم. Merci beaucoup, n'hésitez pas, tous les commentaires مرحبا بهم, toujours احترام ou ouverture d'esprit, je ne censure personne. Donc ماذا بينا احنا كبار، احنا جزائريين نحترموا بعضنا بعض وان شاء الله نقدموا في رحبه يا جماعه. الله يحفظكم والله يستركم، تهلاو في رواحكم وما تنسوش باللي كوفيد مازال راح برا. السلام عليكم.